عزوز سلامتنا تقبلوا نايز يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزق وان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو كبرات تعزبتي بالكتب حبريتاتات نابيتو مستصعانو اقدموا ملقتي دما نوتيفيكيشن هبصحكم زيناتات بوانو نختكتاتلون نايز يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواقع يترسعون اب جرمن بوليس قتالي يوسف إلو نزطرطر ود 12 عامت قلعه اب تحت قيدي كمزو على تغليصوم بوليس كامو داتا سمون ورحت رات حيزوم نقتالي ود 14 عامت إرتراوي يوسف نمركب سفيح تعري كايد دحر مصنح حدث مو زي تغلصو ود 12 عامت قلعه بتغبن اب قيدي كمزو على غليصلوم يوسف نمو داتا بهيوت زترايلو ب 28 طري كباب فرق معلت خوينو حدا بأجرو زغوا زنبرسب كبابي ساعه 5 دحر قطري نريسو رخيبوم اب كبابي حدا قلاي رئيسو زترخبه يوسف بوليس اب اكلاتو ملكتات مهرمتي كمز صنحو بمتقاس بچكانه تقتيلو كخون كمز خد بمأمان مرمرا كايد مصنحو يفلط بيت صحفت عقب حكم بوليسن بزعبات طرطور تحتعد مبسن كمخانو زاغيد ابت غداي زرزر حبريتا ايهابون زلوم معخن زينا جرمن اتبت متقاعت زتطرطره ود 12 عامت قلعم زيغنت جرمن زلو مخانو جن غليصنا لوام يوسف مويتو اب قلاي كاب زركب ندحر بوليس قتال نمركاب نمعلتات امر مرايم قنيم مستي قتلت زتاساسر حبريتا نزهاب السبع 10 شعيرهم قنعو كبو مخانمون قالات يمنيرهم نتمرمرا زكايد زلو ابالات بوليس اتقبن باقات امزيكونا تحاسيبلو كمز تفتصم كمز امنون اموبايل يسف بزرخبو مرداتام تمريحهم نطرطور كمز حزون مع خنزينا بيلد حبير لم يوسف زخونه مسكبن زتاساسر دحر بايتا كمزي نبرون ابز تفلاليو كلبات سبورتي ساتف من بارونيوم اخبر تحجز قلصوم نتي ابنوس عدمو زتقوصي يوسف نمذكر كنتيبا ناي تختما زركبوم نبرتي ناي زخر غعزو اكايدم نيرم اتي ناي زخري مدب بمتحبار يوسف زمهر لاز نبرت بيت مرتي زنت فلن زنبر خلبات سبورتن كم زتخيدم كنتيبا اريك ليرن فردي ردم يوسف طعم ودي كم زنبر كابز تفلالي زفلت وسبات كردا كم زخاله دما يوسخن نختمنا كساب كندي كبير قسلي زحدق مخانو فلط بمبالون حزن غليصلوم اتي كساب 3 شح زخونو زتساتفو غعزوم كابت ريسو زترخبلو كباب قلايات حيزو كساب منبر غزو 3 كيلومتر زشفناي نيرو كرداني ايكلنيو چقان كويني رخيبيوم سلامنتاي زخونه سباب لعل ود 14 عامت قلعه كمزي يفصم كتبل حنت بروحو تفلطو سبنت مع خنزينا سمعيتا كافيلالام اب تمرتي زفلطو اسيل زتبها من اسيبو غنو طعم توازاي سبورتنيا دغاف سبن كمز نبره بمغلاص كابتون بزحات محازوت زنبر ومي يبلم ولاديتوم قتالي تتحيزوم افرد قربو زلوا صنع امنت غليصا كمز نبرتون كنتيبا تخاتما يردم يوسف اكتش 18 مسدرابيتون جرمن دحر مئتاو مس ولاديتون من اصحافتون اب كتما دوماكن اب زركب غيزاو مصللي سدتنياتات كنبر صنيحوم اب كم ناي كعسو اغر زبلا استفلالي سبورتاو خلبات ابال زنبرن اب بيت مرتي وكيل كفلون منباري يغلصم زنصبارق فشختو زنبرو فولي منفس غانتاتات كبر ابال كلبنا كخون ابقعوي زبل مغلص كلب دولهوفن اف سي بموتو تسمع حزن غليصلوم بزي كازي قدم حيدتا وارح حنتي غالسا سنكتن عامت ارتراويت نباريت كتما بون بزسكعكع غباب تقتيل امريكا بايذكرم اكلات اتا غداي تقراريطو ابستفلالي اوانن بوتاتاتن بحلفت منجدن نبرتن زترخب خوينو رسا غنزاغيد كم زي ترخبيم مع خناتينا زحبروم قدم حيدت معلتات بزحات ارتراويان جرمناويان ابز ترخبلوم افرانكفرت ناي سنبتا سنه سرعه زخري كمز تخيدلم دبليو دي ار زتبحاله منغستاو مع خنزينا زوصو صبصابونا ملكيتلوم بقتلت نايتا ادز طرطر ود 41 عامت مصامرتام اب ايثيوبيا اب قيد دحرمتاو ناب جرمن مسغغارو صعرتات يغبر كمزلو ناخبرت حق بمتقاس اتمع خنزينا يحبر نابتخلي زينا مسن سجر ترامب نو اوبامان بعت بيتون كما هباي زغلص زلطفو علتاو فيديو ازرارب خوين قصيللوم بريزيدنت دونالد ترامب بريزيدنت نبر باراك اوبامان قداميت مبيت ميشيل اوبامان كما هباي زغلص محبراو مرخبيتاتو زلطفو فيديو دحيرو علي ولوم اتي زلاين سليبس تونايت زرستا درف زسنيتوم سوسان كلتن كاليت زنوحاتو فيديو اوبامان ميشيلن كما هباي بزغلص كليب زازم ترامب غازيطنياتا تابزابو مغلصي زغبركو نغر يلون
ምዃኖን ንቀዳማይ ክፋል ናይቲ ቪድዮ ጥራይ የርእዮም ሰራሕተኛታት ድማ ለጢፎሞም ንኦባማ ሰበይቱ ብኸምኡ ዝገልጽ ክፋል ከም ዝነበሮ ኣይፈለጥኩን ክብል ተዛሪብሎም ሪፐብሊካን ሰነተር ቲም ስኮት ዝተባሃለ ጸሊም ሰባይ ነቲ ቪድዮ ኣብ ዋይት ሃውስ ካብ ዝረኣኽዎ እቲ ዝበኣሰ ዓሌታዊ ነገር ክብል ገሊጽዎሎም ዋይት ሃውስ ኣብ መጀመርታ ነቶም ነቐፌቶኦም ዘቕረቡ ናይ ሓሶት ዜና ኢሉ እኳ እንተነጸጎም እቲ ዘረባ እናወሰኸ ብዝኸደ ግና እቲ ቪድዮ ካብ ትሩ ሶሻል ገጽ ናይ ትራምፕ ኣልይዎ ዋይት ሃውስ ድሒሩ እቲ ቪድዮ ብጌጋ ከም ዝተለጠፈ ይገሊጹ እቲ ትሕዝቶም ካብቲ ብዓቀባዊ ኣረኣዩ ዝፍለጥ ዛርያስ ዝተባሃለ ሰብ ኣብ ጥቅምቲ ኣብ ኤክስ ዝለጠፎ ንጸለምቲ ሰባት ምስ ኣህባይ ዘነጻጽር ሜም ቪድዮ ዝተወስደ እዩ ብተወካሊት ኒውዮርክ ኣሌክሳንድሪያ ኦካሲዮ ኮርተዝ ከንቲባ ኒውዮርክ ዞህራን ማምዳኒን ጸሓፊት ጉዳያት ወጻኢ ነበር ሂላሪ ክሊንተንን ኩሎም ኣብቲ ቪድዮ ምስ ዝተፈላለዩ እንስሳታት ተነጺሮም ኣለዉ ምክትል ፕሬዚዳንት ነበር ጆ ባይደን እውን ከም ኣህባይ ባናና እናበልዐ ይርአ ኦባማን ሚሸንገን ዛጊድ ብዛዕባ እዚ ጉዳይ ርእይቶም ኣይሃቡን ትራምፕ ኣብ ናይ ሓይሊ ኣየር ነፋሪት ኮይኑ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ንኣሽሓት ነገራት እየ ዝከታተል ድሕሪ ምባል ቁሩብ ካብቲ ቪድዮ ምስ ተዓዘብኩ ነቶም ንኹሉ ዝከታተሉ ሰባት ሂበዮም ኢሉ ኦባማ ኣብ ምርጫ ከም ዘደነገረ ኣብቲ ቪድዮ ዝሃቦ መልእኽቲ ግና ቅኑዕ ምዃኑ ኣብርሂቡ ደገፍቲ ትራምፕ ከይተረፉ እቲ ቪድዮ ዓሌታዊ ብምባል ካብቲ ገጽ ክእለ ጸዊዖም እዮም ተወካሊ ሪፐብሊካውያን ማይክ ላወር ካብ ኒውዮርክ ኣዝዩ ጌጋን እምብዛ ኣጸያፍን ብቕልጡፍ ይቕሬታ ክሓትት ኣለዎ ኢሉ እቲ ቪድዮ ካብ ገጽ ትራምፕ ምስተኣለየ እውን እቲ ነቒፌ ተቐጺሉ ይርከብ ዓርከ ትራምፕ ወኪል ፍሎሪዳ ብሪያን ዶናልድስ እቲ ቪድዮ ምስ ተዘርግሐ ናብ ዋይት ሃውስ ደው ኢሉ ቁጥዑ ገሊጹሎም ካብ ዋይት ሃውስ ድማ ሓላፍነቱ ክፍጽም ብዘይካለ ሰራሕተኛ ከም ዝተፈጸመ ይምላሽ ተዋሂቦም ኣብ ገጽ ትራምፕ ዝተጠቅዐ ትሕዝቶ ንምፍታሽ እንታይ ዓይነት ምጽራይ ከም ዝጥቀሙ ድማ ማዕኸናት ዜና ንዋይት ሃውስ ሓቲቶም ኣለዉ ጸሓፊት ፕረስ ዋይት ሃውስ ካሮሊና ሌቪት ኣብ ዝሃበቶ ሓበሬታ ድማ እቲ ቪድዮ ንፕሬዚደንት ትራምፕ ከም ንጉስ ዝገልጽ ኮይኑ ንዲሞክራሲያውን ኣብታ ንጉስ ኣንበሳ ትብል ፊልም ምስ ዘለዉ ጠለባት ዘነጻጽር እዩ ናይ ሓሶት ቁጥዐ ምጽብጻብ ኣቋርጹ ንህዝቢ ኣሜሪካ ኣብ ዘገድስ ነገራት ኣተኩሩ ክትብል ተሰሚዓላ ፕሬዚደንት ሃገራዊ ማሕበራዊ ምዕባለ ጸለምቲ ሰባት ዴሪክ ጆንሰን እቲ ቪድዮ ቅድሚ ምእላዩ ግሉጽ ዓሌታዊ ምኽንያት ኣልቦን ክብል ኮኒንወሎም ትራምፕ ካብቲ ዛዕባ ኮይኑ ዘሎ ጉዳይ ጄፍሪ ኤፕስቴን ኣቓልቦ ንምጥምዛዝ ከም ዝገበሮ እውን ይንቀፋሎም እቲ ብዛዕባ ኦባማን በዓልቲ ቤቱን ዝገልጽ ትሕዞ ኣብ መወዳእታ ናይቲ ቪድዮ ዝቐረበ ኮይኑ ኣብ ፕሬዚዳንታዊ ምርጫ 2020 ኣብ ሚቺጋን ብዛዕባ ዝተፈጸመ ምድንጋር ድምፂ እውን ኣጠቓሊሉሎም እቲ ክስታት ድማ ተነጺጉ እዩ ትራምፕ ካብ ነዊሕ ዝጸንሐ ንኦባማ ናይ ምንቃፍ ምጥቃዕን ታሪኽ ኣለዎም ትራምፕ ቅድሚ ቀዳማይ እብረ ስልጣኑ እቲ ኣብ ሃዋይ ዝተወልደ ኦባማ ኣብ ኬንያ ተወሊዱ እናበለ ቀጻሊ ይዛረብ ነይሩ ድሒሩ ግን ኣብ ኣሜሪካ ከም ዝተወልደ ተኣሚኑ እዩ ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ኣብ መንጎ ሕወሓትን ብልጽግናን ክካየድ ዝተሓስበ ድርድር ፈሺሉ ፌደራላዊ መንግስቲ ነቲ ብሕብረት ኣፍሪካ ዝቐረበሉ ናይ ድርድር ሕቶም ከም ዘይተቐበሎም ሓደ በልዓል ስልጣን ከም ዝገለጸሉ እውን ዘኢኮኖሚስት ኣፍሊጡሎም ነዚ ስዒቡ እውን ሓይልታት ትግራይ ብዝተፈላለየ ኣንፈት ናብ ወልቃይት ከም ዝተንቀሳቐሱ ተገሊጹሎም ሓይልታት ትግራይ ናብ ወልቃይት እተው ዝብል ትእዛዝ ከም ዝተዋህቦም ዝሕብር ሓበሬታ እናወፀ ይርከብ እቶም ምንጭታት ከም ዝሕብርዎ እንተደኣ ኮይኑ ሓይልታት ትግራይ ብኣንፈት ዋልድባ ሸራሮን ሱዳንን ከም ዝተንቀሳቐሱ ይገልጽ ካብዚ ብተወሳኺ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ጸለምቲ ኣብ ዝተኻየደ ውግም ዝተሳተፈት ሓይሊ ኣርሚ 35 ኣብ ከተማ ሽረ ከም ዝተዓቕበት እውን ተሓቢሩሎም ዘኢኮኖሚስት ኣብ ዝዘርግሖ ጸብጻብ መንግስቲ ፌደራል ብርክት ዝበሉ ሓይልታትን ኣጽዋርን ናብ ደባት ከባቢታት ትግራይ ኣዋፊሩ ከም ዘለዎ እውን ገሊጹሎም እቲ ጸብጻብ ከም ዝበሎም ፌደራል መንግስቲ ነቲ ኣብ ቀረባ እዋን ብሓይልታት ትግራይ ኣብ ጸለምቲ ዝወረደ መጥቃዕትን ወልቃይት ንምቁጽጻር ምፍታኖምን ከም ቅድመ ምድላው ንሓያል መጥቃዕቲ ከም ዝቆጽሮ ረዲሎም እዚ ድማ ሕወሓት ሕጂ እውን ነቲ ናይ ሱዳን ካንሸሎ ክቆጻጸር ከም ዝደሊ ዘርኢ ዝበለት ጋዜጣ ነቲ ኩነታት ስዒቡ ሓያል ወጥሪ ተፈጢሩ ምህላው ይሕብር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓድሽ ብዝወፅእ ሓበሬታ ወታደራት ሰራዊት ኢትዮጵያ ኣብ ትግራይ ዘካየድዎ ዓመፅ ብሰራዊት ኤርትራ ተኣዚዞም እዮም ክብል ብልጽግና ገሊጹ ይርከብ ኣብዚ ቅነ ህዝበይ ኣይተጋፍዑ ኢለ ናብ መንግስቲ ኤርትራ መልእኽቲ ሰዲደ ነይረ ዝብል መደረ ዘስምዐ መንግስቲ ብልጽግና ብሓይልታት ሰራዊት ኤርትራ ኣባላት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ተቐቲሎም ንኽብል እውን ገሊጹሎም ኣብ ክልል ትግራይ ሰራዊት ኤርትራ ብኹናት ታሪሞም ዝቆሰሉ ወታደራት ብልጽግና ነቐተሉ መሳርሒ ይዘምቱ ነይሮም ክብል እውን ተሰሚዑሎም ኣብይ ኣሕመድ ኣብዚ ቅነ ኣብ ፓርላማት ሃገር ቀሪቦ ኣብ ዘስምዖ መደረ ኣብ ክልል ትግራይ ሰራዊት ኤርትራ ገበን ብምፍጻሙ ምኽንያት ህዝበይ ኣይተሰቒለይ ዝብል ምሕጽንታ ከም ዝሰደደ እውን ተዛሪቡ ነይሩ እዩ ኮይኑ ግና ከም በዓል ገዱ ኣንዳርጋቸው ብዝኣመሰሉ ፖለቲከኛታት ሓሳዊ ዝብል መልሲ ተዋሂብዎ እዩ
أزيني أبي أحمد مدرسي عبود ما حدش صحف زرقحن ببيت صحفة دحنة إثيوبيا نايجنزب مولا كم زجبرلو زحبرلون هورن ريفو دما سراويت إترا نهزب تجراي طرح زي كونسم أبلا سراويت إثيوبياون يقتل نيرو قبل تسامع لهم أبكل التجراي سراويت مكلا خلي بالسجنا دكا أنستيو نخعم مت بسراويت إرترام يأزز نيرو زبل صحفون زرقي حركاب التصحف بمقتصال أبلات حيلتات إرترا بتدقاقام متكعت بمفتام جاملا وعمت يفتم نيرهم حل حليفو دما أبلا سراويت مكالا خلي إثيوبيا كالوز دتعات كوناي منغستا أكالاتن تطوع عمت نغفتمم تزازي بنيرهم قبل هورني ريفو صحي في ركابن بمقتصال سراويت إرترا زقوسلون زي قوسلون أبلا سراويت إثيوبيا نقتلم زتعتق ومسارحيتات كينات يزمت نيرو قبل دما يوسخم بيت صحفة دحنت بلصقنا بهورني ريفيو أبيلو نزو صحف ولا كوا تزرقحم نبرا مخاري أبي حمدن منيستر قدات وصا زنبرون قدو أندرغاتشوم أبتن خلت عامتات ستخيد خينات سراويت إرتران إثيوبيان بحاباري واقو كم زنبرون كمون كساب دبر تاور بحابار كم زمتون زحبر صحف مزرقحم يفلتم مباركس كبرى تعزبتي نزوان زدلني حبري تاز مسل نيرو بخالي زين اسكع رخب سلام